هڅې پیل د جوړېدو دا وطن درغېدو بیا آباد بکړي هیواد مټین غشتې دی بچو. کانال قوشتیپه رویای میلیون ها انسان در جغرافیایی به نام افغانستان، کشوری که همواره نام آن با جنگ و عقبگرد همراه بوده و از ساخت و ساز پروژه های بزرگ و پیشرفت و ترقی برای ساکنان آن یک رویا باقی مانده است. اما تطبیق کانال بزرگ آب زراعتی به نام قوشتیپه از سوی شرکت انکشاف ملی با حمایت امارت اسلامی و پیشرفت چشمگیر کار در آن امیدواری ها را برای پیشرفت اقتصادی کشور زنده ساخته است. دمی 10 کیلومتر که گشتیم انجینیرای وطن خود دیدم، ماشینکارای وطن خود دیدم، لاری رانای وطن خود دیدم که با تمام عشق به وطن کار میکردن و هدف یگانه‌شان این بود که ما خودکفا شویم از نظر زراعت و سرسبز بسازیم این دشت‌های وسیع و آرزومند روزی هستم که بیایم و کارهای سازنده این مردم به جهانیان برسانم و امروز خوشبخت هستم که همو کارا میکنم که ما این پروژه عظیمی را که ما در کنار از این استاد هستم به بخش‌های مختلف شیر دیدم و به مردم دنیا میگم که ما به عنوان ملت و ما به عنوان مردم همه چیز میتونیم انجام بدیم، فقط یک لحظه با ما فرصت بدین که نفس راحت بکشیم. بیش از 95% کندنکاری فاز اول این کانال تکمیل گردیده و آماده انتقال آب آمو به دشت‌های شمال کشور گردیده است. اما در جای دیگر این کانال آبهایی که از زمین فوران کرده اند در حال لبریز شدن است و این گونه منظره را ایجاد کرده است و آمدن پرندگان به اینجا به زیبایی آن افزوده است. موږ خدا شل کال قربانی ورکړل مجاهدینو چې وینم تویوله د ازادۍ لپاره او شرعي نظام لپاره الحمدلله غراله نو دا مې فکر او دا مې سوچ و چې د څنګه مې وینه تویول اوس به خولت وي دا مې کس دا مې اراده وکړه چې نوم به بیا خولت د خپل ولس په خدمت کې خولت وي او چې کوم وخت مې دا کانال ولدي احساس او پلوسه او روحیه مې ډېره زیاته قوي شوه چې الحمدلله چې تعالی نو هغه دغه را ژوندي سو هغه روحیه مې ډېره زیاته قوي شوه چې انشاءالله موږ به د دنیا سره سیالان دومره مضبوطه پروژه ده، دا دومره غټ کار دی چې سړی فکر نشي کولای. یعنی دغه خوشحالي چې ما نن احساس کړه او تاسو مو ولیدئ او د لارو کې ما د مختلف ځایونو ولیده، بیا ما د امو سیند ولیده او بیا هغه ځایونه مو ولیده چې تاسو په دې منځ کې هغه ځمکې چې زموږ لاندې کړې وي او اوس هغه سیند په منځ کې لاړو او سړکونه پکې لارۍ پکې ورتلې. نو دا پروژه یعنی واقعا د قدر وړ خلکو جوړه کړې ده او زه به کله چې د دې ځای نه لاړم هر ځای ته چې لاړم زه به دا ورته ثابته کړم چې دا په حقیقت کې هغه پروژه ده چې د افغانستان په تاریخ کې تر ټولو لویه ده. کوههای ریگی که برداشتن آن از مسیر کانال زمان زیادی را در بر گرفت، اما حالا این مسیر برای انتقال آب آماده می شود و آن طرف آب دریای آمو منتظر روانه شدن به کانال قوشتیپه می باشد. در حال حاضر کار بالای ساخت 3 بخش مهم این کانال که ساخت سربند، ساخت پل خط آهن و پل جاده ترانزیتی حیرتان مزار می باشد شبانه روزی و به گونه منظم جریان دارد. پل سرک حیرتان مزار در مسیر کانال قوشتیپه یکی از اساسی ترین ساختمان های مربوط این کانال می باشد که به طول 90 متر و عرض 11 متر با استانداردهای جهانی ساخته شده است. غلامی نکړو هر آن نپریش دوزان تپیغور طوری که خودتان در جریان هستین از نقطه صفری تا 108 کیلومتری کار جریان داره و اکثر نقاط
100% تکمیل شده. افسر در چند نقطه محدود کار باقی مانده که انشالله ان قریب به اتمام خواهد رسید. برای ما یک چیز غیر قابل باور بود که از این دشت‌های سوزان مزار ما بتونیم از این یک کانال بکشیم یا ساخت ساز کنیم پل چیزا را بسازیم. اما خوشبختانه خود انجینرهای افغانستان که هیچ انجینر خارجی در تیم شرکت انکشاف ملی نیستند توانستند که پروژه بزرگ و ساخت ساز استراکچرها را در اینجا مکمل بسازند. همچنان پل خط آهن حیرتان مزار نیز از ساختمان‌های مهم و اساسی فاز اول کانال قشتیپه می باشد که به طول 116 متر و عرض 6.5 متر کار آن رو به تکمیل شدن است. از لحاظ کیفیت و کمیت انشالله که یک دو پل هیچ مشکل نخواهد داشت و با امید ازی که یک روز شاهد خواهد بودیم اینجا و با امید ازی که یک روز شاهد باشیم که آب دی مسیر ببینیم و آب به شکل و به مطمئن باشیم که از لحاظ انجینری برزی هم هایدرولیک انالیسیس و دیزاین بسیار به شکل درست شده، هم از لحاظ استراکچر بسیار به شکل درست برزی انالیسیس و دیزاین شده. یعنی میتونه که این هر دو پل بسیار به شکل نرمال، به شکل بسیار خوب امی مقدار جریان بسیار به شکل راحت و خوب از خود جریان بده و با هیچ نوع مشکل ان شاء الله روبرو نخواهد شد. مسئولان شرکت انکشاف ملی هر از گاهی به منظور نظارت از کار و حمایت از کارگران از کانال قشتیپه دیدن می کنند و این عمل باعث دلگرمی کارمندان و کارگران گردیده که کار فاز اول این کانال بیش از میعاد تعیین شده آن در حال تکمیل شدن است. سروی مسیر فاز دوم کانال که از ولسوالی دولت آباد بلخ الی ولسوالی اندخوی فاریاب می باشد جریان دارد و قرار است به زودی کار عملی آن از سوی شرکت انکشاف ملی آغاز گردد. قرار است در بخش کندنکاری فاز دوم این کانال هزاران ماشینری در کار شده و باعث کار آفرینی به هزاران تن از هموطنان ما گردد.